ریاض بلوچ، شمئے وتی ریاض بلوچ۔ سلامت بات گلیں راج، وش ءُ وشحال باتے مدام۔ انچو کہ شما سرپدے مروچی جنوری ءِ 23 تاریخ ءَ، اے روچ باز مانا داری۔ انشاءاللہ پمیشکا مروچی ما وتی نوکیں ڈیجیٹل سفر ءِ بندات کتا۔ نوکیں جاگہ، نوکیں مخلوق، نوکیں توار ءُ نوکیں شار۔ ہر کجا ما شما ہمراہ بئیں۔ مئے اے سپر ءِ مقصد تہنا گرد ءُ چر نہ انت۔ ما اے ہم چاریں کہ زانگ ءُ زانت ءِ بابت ءَ مئے دسترس ءِ ہما یونیورسٹی ءُ کالج کہ آہانی مارا حال ءُ احوال سر بنت تو ما گوں وتی گلیں چاروکاں آیاں بار کنیں۔ انچو کہ ما شما سرپدیں کہ اے آئی ءِ دوریں، مشینی زانت ءِ، مئے گشندہ، جوانیں گشندہ، مئے زانتکار، مئے ازمگر پیسرا ہم آیانا آ جاگہ، آ مہر، آ دلبڈی ءِ کمک دئیگ نہ بوتا، مئے نزوری ءِ سبب ءَ نوں و باز مشکل انت۔ بلے ما ہر یکے اے فکر بکناں کہ من چے کت کنیں۔ ہاں، مئے اے جہد زرئے دیما ترمپے، بلے کدی یک ترمپے ہم آرئے بنگیج بیت کن۔ سلامت باتے مدام، شمئے مہرانی لوٹوک، شمئے وتی ریاض۔